السلام عليكم ورحمة الله وبركاته. الجهو كان نصايح له أشياء أتمنى نصايح بالجنين بوزن استفادة في بقولهم متقرير النصايحين هم ده هناك هنا اعتراضك له أهل العلم تتأكد جوجو يوتيوب جوجل هم ده قولي تأكد جوجو توانا الخيارات دي أساس أبا زبيب وزبرا قلتو. أول حاجة أنا تقول هم ده أحيانا دائما نحس كم مصيبة الشيء ختم نوتي أركنا يجيجو يان ختم نوتي أركنا يجيجو كذلك قارم مده أحيانا قارم مده نللي قاري كان خراب يجيو قاري وزورينو تري حموم مده هنا كان يجيجو حموم مده ك هنو بتا نالتال غورير وزونو إتة دانغوري حموم مده مشاكل يجي كمرجان وزونو قلت أركنا يجيجو إندي لك ونحس منوس دائما منوس تكي. طيب نحسينر سبب كي أسباب أغلبهم هنا بري كذلك بارمكن اللي سوي سلامت نللي غادي سوي سلامت داج غير حادث زرغوي كذلك غرم مده بغوم فوا هاشته ماته دكاله دفوا فجا بيرم فريغيوي غرم مده بيدي بسوي سلامت اتك بيرم فريغيوي بڑا سوي سلامت اتك بيرم فريغيوي والاسباب ارا هونه بري اسباب كنتو هبرنه كذا اسباب اسدين تو كان السبب رئيسي خويره يدي يانكي خوله أكرمكم الله حمام الدرجة كل ركون يان قرم مده منوس نحس أيده كان دور أسباب بدتو كلا حمام زجيان ويده خراب جنس الزجا إتلا يان مده قولي تضد دوافوري قلا فوري دي أغلبهم دوافورة ولكن خوينه فريان أربعوتكي تولي قرم مده حمام الدرجة كل ركه دائما أو حمام مده خوصور تعلمري ذاك زبا أديا هرو صلى سيبا حمامات بنا حمام بترزوتي 24 ساعة أو رزوتي خور كان تاكيله يعني 3 يوم صافي 3 يوم رودم مده بعرف وديا وري فانا هرو لدر رودم مده ركا فور 3 دين بان يعني برابر إتي سلبيات خدون أصلا على البطوري على القوم مده أصلا قوم مده خمارة قوم بيشيا سده زين الزوري على رور منوس على رور النحس إرينو دي صح حمادو حموتو بكلا تيرو بطوره حمام الدرده كولا نركو دائما حمام الدرده بان ركو وثالث شيء غورك كان تصميم غورك كان بانود دولي غرفر بطوره حمام نبنيو اگه زمان امده حمام هود زغيان نجاسه زغيان غورر بطوره دون راكيتو غور تو بار دور راكيتو دي لكن يا تطورات البطوره غرفر بطوره حمام غورر هم منچي تو দরদা কুলা তাকের হদনু তো দরদার দ নাই আর হদনু তো দরদার কুন্ডিনে দে কুলা তাকের তো ইন আল্লাহ বলি এর গরম মা দে গজা মনুসিয়ত ইয়ে গজা নাহস কল তাকে তো এন্দিলা হাম্মাম মদে খসর ফুয়াদ দন হাম্মাম মদে খর সাল্লা রাকন ওদো দে মাসাইবর বুতরি তো এন্দিলা دائما غرفة بطرة حمام اللي يودو ده مشاكل كل وقت تك بڑا بدير مازو خجوات تك بڑا بدير مازو بوت دلا إشكالية آيات تك السبب غرفة بطرة حمام مطبق يا غرفة بطرة أو حمام الدرجة كلها تكون يا حمام الدرجة نتكون يا كم فرد ديره هنو بتمشي صالون صح هرغرت كياسو هني كانوا ذكر ولكن توارا صح الله بولي توارا تينو زوغرون مناسب عندي لا غور خسارة تكون النقطة الثانية غور دائما خسارة تكون مطبخ سالو لرفدر غرفة سالو لرفدر غرم مده دائما عفن خسارة تكون خدونه هديكين عرغور هونه ديكنه আর গরম মধ্যে কি 24 ঘন্টা হন্ন এনে ঘর বাইরে দিলে সাফ সুতরা করি ফেলাই तमाम ঘর বাইরে সাফ সুতরা করি দিয়ান ওই তোর ঘর হনি কেন দেখে বলা কি শতানে দেখে দেন না তো শতানের মুফদ্দল জায়গা হইতো খসরা জায়গা والثالث نقطة أساسي نقطة خاص قولي ما يفهم درو هوازد دي محبة تدوك هي يا ما بفهم هناك كان زازية يا هناك كان كسوية حمام الزيرة صغيرة حدا شروع دي يار بعد الدين دو دينو تيوتي كأنه زي بوي بس پریشانی باری زي بوي يبقى سنتا باری زي بوي يبقى تهم باری زي بوي يبقى نيزو خطو خوينه باري معاملة يده الترين خطالو يري بقى بزيرة حمامات خندنا يار بعد دوبار خندنا
আসিম বিম্মাদি বা তু চিন্তা বাড়ি দেব মশাকিল বাড়ি দেব সাহাম্মাদে দাইমা বিয়ারাম পড়িব সবব কি জানি খারাপ জায়গা জিয়ান যে জিনিসের জায়গা যা এই নতু তোর পছন্দ লাগি দি তোর মুক্তদাফ লো এরি তারা ফায়দা তুলি বল্লা বলে তোর ধরার করে দি তা খাস করি রে যে বনে নিন হাম্মামে হাঁদি ইনর হদ্দি আল্লাহর ওয়াস্তে সই জায়গা ইখতিয়ার করে গই হাঁদি বললাইও তারা হাম্মামে হাঁদন ইয়া গঙ্গুরি ডর একদম ফুরসা দিও ফান তোমার হারে শতানরে ফুরসা দিও ফান হাম্মামর পুত্র জেরা খান্দন নান ইয়া আদার মিক্কা গগুর ফাম্মাদে কোন আম্মাদে গলি খান্দন উনি কেন দেখে ফান তলি ইয়ান শতানরে ফুরসা দিও ফান ইয়া নেতৃত্ব النقطة الرابع خاص قولي رقرم مد فوينك زرفنك خاص قولي مربيك كل روح دي ما بفروح دي فوقا حمامات قولي متأخر قرر تأخير قرر نكي إتاره تأخير قلت ندو درض بجنة لا فليو زرفوقا قولي تأخير قرر درض بجنة لا فليو كلا شطانور زاغم مده جنتا كده زاغين مده فويندوره بيش تايم دون يا مناسب نو كلا تمرا هوني فارفر فجيد فوني نك كي غورر كلا تاخير غورد دي بايرن هوديري تولي فرصه ندو خاص غري حمام مده شطانوره فرصه ندو حمام مده فوق تاخير غورر زرفوق تاخير غورر هوني كت تاخير غورر ইতারে জেঙ্গুরি ফারঙ্গুরি তরিকা লয়ের নেলাফালাবার কোশিশ করছো ইতারে মানা করিবার কোশিশ করছো সুন্দর করে সমঝাবার কোশিশ করছো ইয়ান জায়গা উফুত গম জায়গা ন খারাপ জায়গা ইয়ান মধ্যে সাতুল্লাহর হাজত পুরা করতে গলি তো দোয়া ফরি গলতে হই আল্লাহ নবী কে আল্লাহ জায়গা ইয়ান খারাপ জায়গা দি তাহলে হাম্মা মসজিদের দোয়া আছে এবার তোমরা সুন্দর করে বুঝি চাইও তার জমা করে চাইও এবার কালিমাত লহত্তাইবাদে কি কে আল্লাহ বলি এর জায়গা ইয়ান মধ্যে দুয়াই বা ফরি গলা ফরতি ইয়ান ওদের শতানোর মার্কাজ যখনও গরম মাদে হাম্মাম জিয়ান আছে ইয়ান শতানোর মার্কাজ তেন দিলে আরও বহুত নগত আছে বলে কিন্তু হকান হয়ে ঈদে ঈদুল আম্বানো গরিব আল্লাহ আর বাই ইন্দু তো মাফসাই দাইমান বাই ইন্দু বনে ইন্দুর মুলাহাদা আর মাগাতে লাম্বাও বলিয়ে রে কেন তফসির করি হয়তো সাই দিয়ান আল্লাহ লাম্বো যাগো দে আর যদি আর হতাগিন হনিকা তো দুঃখ লাগে দিলে আহতাজার মিন্নাকুম আল জামি السلام عليكم ورحمة الله وبركاته أجر نصائح أتمنى بكن استفادة في بقول